بلوچستان ءِ شہر تربت ءَ ناشرکاری ءِ مزنیں منصوبہ بے سوب جوڑ کنگ بوتگ۔ سیکورٹی بنشون ءِ ردا تربت ءَ یک کار گاڑی ءَ چہ تراکناکیں مواد رستگ۔ سیکورٹی بنشون ءَ دعوی کتگ کہ گاڑی ءَ چہ رستگیں تراکناکیں مواد 280 کلو گرام ءَ۔ سیکورٹی بنشون ءِ ردا تراکناکیں مواد تربت ءَ ناشرکاری ءِ کاروائی ءِ واستہ کارمرز بیگی بیتگ اَنت۔ کوئٹہ ءَ بلوچستان سول سیکرٹریٹ ایسوسی ایشن ءِ صدر یونس زہری ءَ کوئٹہ پریس کلب ءَ پریس کانفرنس کتگ ءُ گوشتگ کہ بلوچستان سول سیکرٹریٹ ایسوسی ایشن ءِ مدت سرجم بیگ ءِ سرا کابینہ تحلیل کنگ ءِ جار جنگ، ایڈیشنل سیکرٹری عبدالقادر چیئرمین الیکشن کمیٹی گچین کنگ بوتگ۔ یونس زہری ءَ گوشتگ کہ 2 سال ءِ نیام ءَ ملازمانی واستہ کابینہ ءِ ہزمت کس ءَ چہ چیر نہ اِنت۔ کابینہ ءِ سیکرٹریٹ الاؤنس 50 درسد چہ 100 درسد داں سرکار ءَ چہ منظور کنائینتگ۔ سال 2024 ءَ بلوچستان سول سیکرٹریٹ ءِ گریڈ 1 ءَ بگر 15 داں ملازمین ءِ واستہ یک فل پگار گیش بستار ءَ ایوارڈ منظور کنائینتگ۔ گار ءُ بیگواہیں مردمانی بازیابی ءَ پیشرفت نہ بوگ ءِ سبب ءَ دلگرانیں شہریاں آمیدگس ءَ آہگ یل داتگ۔ اے گپ سندھ ہائی کورٹ ءَ گار ءُ بیگواہیں مردمانی بازیابی ءِ بابت ءَ درخواست گوشدارگ ءِ نیام ءَ جج ءَ کتگ۔ تفصیلات ءِ ردا سندھ ہائی کورٹ ءَ مروچی پنچ شنبے ءَ گار ءُ بیگواہیں مردمانی بازیابی ءِ بابت ءَ درخواست گوشدارگ بیتگ۔ کیس ءِ پیروی واستہ گار ءُ بیگواہیں شہریانی کہول آمیدگس ءَ نیتکگ اَنت۔ جسٹس نعمت اللہ پھلپوٹو ءَ جاورانی سرا ریمارکس داتگ کہ آمیدگس شہریانی گڈی امیت اِنت، بلے گار ءُ بیگواہیں مردمانی بازیابی ءِ واستہ پیشرفت نہ بیگ ءَ چہ شہری مایوس اَنت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ شاہ زیب خان ءَ میان استمانی کراتے کومبیٹ چیمپئن شپ سنگاپور کٹگ ءِ سرا مراد بات داتگ۔ صدر مملکت ءُ چیف منسٹر بلوچستان میر سرفراز بگٹی ءَ شاہ زیب خان ءَ 10 کروڑ ءِ چیک داتگ۔ صدر مملکت ءِ سنگاپور ءَ کراتے لیب ءَ ملک ءِ نام رژنا کنگ ءِ سرا شاہ زیب خان ءِ توسیپ کتگ۔ صدر مملکت ءَ گوشتگ، بلوچستان ءِ ورناہانی تہا بازیں ٹیلنٹ ہست، موہ دیگ ءِ ضرورت اِنت۔ صوبائی وزیر سردار عبدالرحمن کیتھران ءَ چہ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ وت مہ وتی امور ءُ محکمہ جاتی امور ءِ سرا تفصیلی ہیال لیکہاں درشان کنگ بیتگ۔ گند ءُ نند ءَ ضلع ءِ برجاہیں پروجیکٹ سرا عمل درآمد ءِ رفتار تیز کنگ ءُ آہانی وہد ءِ سرا سرجم بیگ ءِ سرا ہاسیں دلگوشی دیگ ءِ سرا تپاک بیتگ۔ اے موہ ءَ فیصلہ کنگ بیتگ کہ اے منصوبہانی سرا کار ءِ رفتار تیز کنگ ءِ واستہ ماہانہ بنا جائزہ دیوان ایر کنیں۔ کوئٹہ ءَ مجلس فکر ءُ دانش ءِ نیمگ ءَ محکمہ ٹرانسپورٹ ءُ بیوٹمز یونیورسٹی ءِ کمک ءَ بلوچستان ءِ ٹرانسپورٹ سیکٹر ءُ معاشی دیمروی ءِ بنگپ ءِ سرا سیمینار برجم دارگ بوتگ۔ صوبائی وزیر، پروفیسر، ٹرانسپورٹ ءِ زانتکار ہوار نودربرانی مزنیں کساس ءَ بہر زرتگ۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ گیشتریں دمگاں موسم ہشک ءُ گرم اِنت۔ کوئٹہ ءِ گیش ءَ چہ گیش درجہ حرارت 26 ڈگری سینٹی گریڈ، کلات ءَ 24، تربت ءَ 39، گوادر ءَ 35 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ امریکی دری کارانی محکمہ ءِ ربالکار میتھیو ملر ءَ وتی یک بیان ءَ ٹائم میگزین ءَ گوشتگ کہ واشنگٹن ڈاکٹر ماہ رنگ بلوچ ءِ کیس ءَ نزیک ءَ گوں چارگ ءَ اِنت۔ اے درگت ءَ پاکستان ءَ گوں دلگرانی ہم درشان کنگ بیتگ۔ آرمی چیف جنرل عاصم منیر ءَ گوں سعودی عرب ءِ وزیر سرمایہ کاری خالد بن عبدالعزیز الفالح ءَ ڈل ءِ ہمراہ گند ءُ نند کتگ۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ، I S P R ءِ ردا آرمی چیف ءُ سعودی وزیر سرمایہ کاری ءِ نیام ءَ گند ءُ نند ءَ باہمی دلچسپی ءِ امور ءِ سرا ہیال ءُ لیکہاں درشان کنگ بوتگ۔ چوشکہ اے نیام ءَ جتائیں پڑ ءَ برادرانہ کمک ءَ مھکم جوڑ کنگ ءِ واستہ گامگیجانی سرا گپ ہال بیتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ چہ سعودی سرمایہ کاری ءِ ڈل ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءِ نیام ءَ برادر ممالک ءِ معیشت، زراعت، کان‌جنی ءُ انفارمیشن ٹیکنالوجی ءَ کمک گیش کنگ ءِ سرا عزم ءِ اعادہ کتگ۔ دوئیں ملک ءِ سیادی یک دراجیں اسٹریٹجک ءُ اقتصادی شراکت داری ءَ بدل کنگ ءِ واہشت درشان کتگ۔ اے موہ ءَ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ کہ اسلامی دنیا ءِ پرامن باندات ءِ واستہ کار کنگ لوٹیت۔ سعودی وزیر سرمایہ کاری خالد بن عبدالعزیز ءَ گوشتگ کہ پاکستان ءَ سرمایہ کاری گیش کنگ ءِ واستہ پرعزم اِنت، جبکہ مفاہمتی یادداشت ءُ دو نیمگی اقتصادی تعاون باز ارزشت داریت۔ اسلام آباد ءَ پاکستان سعودی عرب بزنس فورم ءَ چہ تران کنان ءَ سعودی وزیر سرمایہ کاری ءَ گوشتگ کہ بحیرہ وسطی ءُ جنوبی ایشیا ءِ خطہ ءِ دیمروی ءِ گمان اِنت، دمگی وشحالی ءِ ہدف ءِ حصول ءِ واستہ کار کنگ لوٹیت۔ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ سعودی عرب ءَ پاکستان ءِ زرمبادلہ ءِ مد ءَ قابل ذکر کمک کتگ۔ اسلام آباد ءَ مراگش ءَ چہ تران کنان ءَ اسحاق ڈار ءَ گوشتگ کہ پاکستان سعودی سروکی ءَ باز شرپ ءُ احترام ءَ گوں چاریت۔ سعودی عرب پاکستان ءِ وت واک جوڑ کنگ ءِ واستہ ہمک وہد ءَ تیار اِنت۔ پاکستان ءَ بھارت ءَ جوہری تابکاری مواد ءِ دزی ءُ بہا کنگ ءِ سرا تشویش درشان کتگ۔ اقوام متحدہ ءَ پاکستان ءِ مستقل مندوب منیر اکرم ءَ گوشتگ کہ باز تابکار زہریلا مادہ کیلیفورنیم یک گروپ ءِ درقانونی ملکیت رستگ۔ آئی ءَ گوشتگ کہ اے ملک ءَ 2021 ءَ ہم کیلیفورنیم ءِ دزی سئے ویل رپورٹ بوتگ اَنت۔ پاکستانی مندوب ءَ سلامتی کونسل ءَ چہ اے ویل ءِ سرجم ءَ پٹ ءُ پول کنگ ءِ لوٹ کتگ۔ شنگھائی تعاون تنظیم ءِ سروکی اجلاس ءِ انتظامات ءِ چار ءُ ٹپاس زورگ ءِ واستہ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ اسلام آباد ءِ تر ءُ تاب کتگ۔ محسن نقوی ءَ ڈی چوک، شاہراہ دستور، مری روڈ، اسلام آباد ایکسپریس وے معائنہ کتگ۔ کراچی ءَ روکی ماہ ءَ ڈینگی ءِ 90 کیس دیما اتکگ۔ محکمہ جان سلامتی سندھ ءِ ربالکار ءِ ردا کراچی ءَ 8 اکتوبر ءَ ڈینگی 10 کیس رپورٹ بوتگ۔ ضلع وسطی ءَ چہ چار، ضلع شرقی ءَ چہ سئے، ضلع جنوبی ءَ چہ ڈینگی ءِ سئے کیس رپورٹ بیتگ۔ روکیں سال کراچی ءَ تنیگت ءَ ڈینگی ءِ 1473 کیس رپورٹ بیتگ اَنت۔ ورلڈ بینک ءَ پاکستان ڈیولپمنٹ اپڈیٹ پاور سیکٹر ڈسٹری بیوشن اصلاحات رپورٹ 2024 شنگ کتگ۔ رپورٹ ءِ ردا روکیں مالی سال پاکستان جی ڈی پی گروتھ ءِ تخمینہ 2.8 درسد اِنت۔ روکیں مالی سال کرنٹ اکاؤنٹ خسارہ ءِ تخمینہ 0.6 درسد اِنت۔ رپورٹ ءِ ردا روکیں مالی سال ءِ مالی خسارہ ءِ تخمینہ جی ڈی پی ءِ 7.6 درسد اِنت۔ ورلڈ بینک حکام بریفنگ ءَ گوشتگ کہ گوستگیں مالی سال ءِ جی ڈی پی گروتھ 2.5 درسد بوتگ۔ ملک ءِ درستاں چہ مزنیں شہر کراچی ءَ گرم ءِ زور برجاہ اِنت۔ درجہ حرارت 40 ڈگری سینٹی گریڈ داں سر بیتگ۔ محکمہ موسمیات ءِ عہدیدار ءَ گوشتگ کہ گرمی موسم ءِ جاور حال ءِ سبب ءَ کراچی ءِ گوریچانی، رودرکتی، زرباری رودرکتی ءِ لھتے جاہاں گرمی ءِ پیش گوشی ءِ، ایشی ءِ نتیجگ ءَ شہر ءِ مضافاتی دمگاں گرد آلود گوات کشگ ءَ گوں نود شنزتکاں۔